بلوچستان ءِ اے جدوجہد سک دیریں بندات بیتا۔ ادا 1967 ءَ بچکاں، اسٹوڈنٹاں یک تنظیمے جوڑ کتا۔ انی من نشتگ اتاں، آ تنظیم ءِ شش منی کستریں برات ءَ ادا گشتانک دا، وتی حیالات ظاہر کتا۔ آ تنظیم ءَ چہ پیسر بلوچستان ءِ توکا انجمن اتحاد بلوچان جوڑ بیتا۔ ہمے سرزمین ءِ توکا یوسف عزیز مگسی ءَ وتی سیاست ءِ وشیں وشبو تالان کتگا۔ روچے مروچی بھی مئے رہنمائی کنگا۔ ہمے سرزمین سرا عبدالعزیز کرد ءَ محنت کتا، قربانی داتا، جہد کتا۔ اور شمارا معلوم بہ بی کہ 1980 ءَ بگر دانکہ انیگا 1900، یعنی 2000 سنہ، 25 یا 30 سال تک بی ایس او ادا لائبریری پچ کتگ، چینی لائبریری بیتگ، گنز و پشکان لائبریری بیتگ، گوادر ءَ کیچ ءُ پنجگور ءُ خاران ءُ نوشکی ءُ دالبندین ءَ لائبریری بیتگ، خضدار ءَ، لسبیلہ ءَ، ڈیرہ مراد جمالی ءَ ءُ بولان ءِ طرف طرف ءِ ہند ءُ دمگاں اے سنگت ءَ لائبریری پچ کتا۔ بلوچستان ءِ مردماں ترقی پسند لٹریچر ونتا۔ بلوچستان ءِ وانندہیں مخلوق ءَ وتی قوم ءِ تاریخ ونتا، وتی زمین ءَ پجا کاراں، وتی دود ءَ زاناں، وتی الس، راجدپتر ءُ لسان ءَ پجا کاراں، وتی نفسیات ءَ زاننت کہ بلوچ چی لوٹی۔ اے لائبریری بیتگا، ادا سرکل لگتا، جیلانی توکا وانگائی بیتا۔ اے نئے کہ بلوچ قید و بندا چہ ترسی، بلے اے قید و بند کہ مرچی شروع بیتا، اے باز خطرناکیں، ڈینجرس اور جان لیوا قید و بندے۔ اے حکومت کانا، اے ٹارچر سیلاں، اودا بچک ڈرل کنگ بیگا۔ بازیں بچکانی گوما ہما کرتوت پاکستان ءِ حساس ادارہ کتا کہ آیانی واسطہ شرم ءِ گپے۔ آیاں شرم آیگ لوٹیت کہ آ وتارا یک اسلامی ملکے گوشی، آ یک جمہوری ملکے گوشی۔ بلے من پدا وتی ٹاپک ءِ نیمگ ءَ کایاں۔ من گوشاں کہ بلوچستان ءَ دائیں بازو ءِ اور بائیں بازو ءِ دوئیں لٹریچر ونت۔ بلوچستان ءِ مخلوق ءَ لیفٹسٹ ءِ فکر زانتا۔ بلوچستان پرامن بقائے باہمی لوٹی۔ بلوچستان ولادیمیر الیچ لینن ءِ انقلاب ءَ لوٹی۔ بلوچستان پرولتاری انقلاب ءَ لوٹی۔ بلوچستان دہکان و بزگ و غریب انقلاب ءَ لوٹی۔ و بلوچستان ءَ اشتراکیت ونتا، بلوچ اشتغالیت لوٹی، بلوچ